امت دا اس میں کوئی شک نہیں کہ تساں نا بچپنا ماڑیاں مونڈیاں پر گزریا۔ ایسا ہی ہے۔ اک عرض کراں، دوئے بھرا ناراض نہ ہویا ہے۔ میں سائیڈ کسے نی نہ کراں۔ تساں حافظ قرآن وی ہو، دو شاعر تساں نے گھر وچ موجود ہے۔ تساں کی گھروں سب کچھ ملیا، دوست وی ایسے، احباب وی ایسے کہ تساں کی ہر جنا جڑا ہے او استاد ہی ملیا۔ تو لہذا او جنا بڑا ہونا جڑا کسے نے شعر نی نثر اپنے شعر پر کری گھنے۔ اور ایسا کوئی شعر نہیں ہونا جس نی نثر بندہ کرنا چاہے، سکھنا چاہے تو نہ لے۔ ہن تساں اگے میں عرض کرساں کہ اک شعر تے تساں دو بھراں اگے ماڑی اے عرض ہے۔ او اس حوالے نال اک ضیاء صاحب شاعر ہوئے، اس علی پور نے علاقے نے کول رہنے والے، دنیا تو پردہ کری گئے وہ۔ انہاں نا اک شعر سا کہ آدمیت دی عظمت نو چن لگ گئے، انسانیت نو حاصل معراج ہو گئی۔ تو عرض اتھا اے ہے بھائی، میں اے گل آکھساں، باقی انہاں نیاں ترے کلیاں جڑیاں سرور کائنات، اے وی گل اتھا ہی ہے کہ حضور نا اس شکل وچ آنا آدمیت نی عظمت کی چن اے، معراج تے جانا انسانیت نی عظمت کی چن اے۔ ایسا ہی آ۔ نوری ناری مخلوق نو پتہ چلیا، ہستی برگزیدہ اک سرتاج ہو گئی۔ دور ختم ہو گئے جہالتاں نے، کفر و شرک نی دنیا تاراج ہو گئی۔ ضیاء اسے معلم دا سبق پڑھ کے ساری دنیا اس در دی محتاج ہو گئی۔ لیکن عرض اے کرساں کہ شاعر نی جڑی پہلی کلی ہے، اس نے وچ دو سبجیکٹ ہیں، آدمیت اور انسانیت۔ اور عرض اے کرساں میں کہ اساں ماڑے جیسے لوکاں کی، یہ باقی بڑے لوگ بیٹھے ہوئے تھے، یہ اس گل کی سمجھنے، تساں بھی سمجھنے ہو۔ میں سارے نالوں نکا ہوں سمجھنا اپنے آپ کی۔ اور یہ دوئے سبجیکٹ، دوئے بھرا، چار چار شعر، چار آدمیت ہے، کس نی تے؟ آدمیت دی عظمت نو چن لگ گئے۔ اس کی مد نظر رکھسو۔ آدمیت نی معراج اور انسانیت نی معراج۔ ویسے بھی مورخ لکھنے نا فلاں شخص، فلاں شخص جڑا ہے انسانیت نی معراج تے کھڑا۔ اس کی گنو۔ اور ہن میں یہ تساں تو توقع رکھساں کہ آپس وچ چھیڑا چھاڑی نہ ہوسی۔ جدوں آدھی اظہار دا وقت آیا، جدوں آدھی اظہار دا وقت آیا، تو جنبش کے دیدار نو آن لگ پئی۔ محمد دی نور برکت، او خاکی انس دی شان ودان لگ پئی۔ تیری اتری پاک محمد نور جس دم۔ اے مردہ دلاں اندر آن جان لگ پئی۔ ارے جناب۔ انتہائی عزت و تکریم لائق جناب، میرے بڑے بھائی، میرے محسن مرزا رفاقت صاحب، خوبصورت جہا موضوع تہاڈے سامنے رکھیا۔ چوہدری صاحب فرمایا کہ وقت کی ملحوظ خاطر رکھیو ایک دو شعر۔ میں عرض کراں بھائی، اے وقت سارا کدے تساں سارے بھرا، سنگی، ساتھی، بزرگ سنو محبت نال، اساں لو ہونے جی وی سنانے کی تیار ہیں۔ پڑ چھوڑی تے نسنا مرداں نا کم نہیں آنا۔ تے اے ہن تک انہاں گڈی تریے گیئرے وچ گئی تے سپیڈ وی تکی گئی۔ ویسے اگے پچھے سجا کھبے جڑیاں نا بڑیاں، حضور معذرت، تساں سو، تساں آکھیا سا کوئی الجھن نہ، میں الجھن کو نہیں۔ ایویں گل گپ وچوں گل گپ وی آ جانی نا، کرنی پینی۔ ہاں۔ اے سجا کھبا چل صاحب بڑیاں گلاں کرنے رہنے، میں یہ کر دیتا، میں وہ کر دیتا۔ او اج کل اے میڈیا نا دور آ، فوراً 1 منٹ بعد حافظ نا کول گل پہنچی جانی، بھائی چل صاحب فلانی جائی اے گل پائی گئی۔ او گل نہ کرو جڑی گل پئی جائے۔ اکو گل جو گلا کٹا دیندی، اکو گل نال گلے لگایا جاندا۔ او گل کرو جس نال بندہ اگلا تساں گلے نال لائی ملے، گلے کٹن نہ ہون۔ تے مرزا صاحب نے حکم نے مطابق پہلو تو اساں کی لگنا پیسی، آدمیت و انسانیت نے مقامات کیڑے کیڑے؟ پہلو اے معلوم کرنا ضروری ہے، اس تو بعد معراج نا پتہ لگنا نا۔ بابے جمیل قلندر نا بڑا چھوٹا جا خیال ہے۔ اے تساں نی نظر۔ تیرے در کونین سپا باری۔ اوہ معراج ہے۔ تیرے در کونین سپا باری۔ غد غد لگے رکشے اسی مار کتنے۔ عرض ہے بھئی، یہ آخنے نے چودھری سجے کھبے بہت گلاں بانے رہنے۔ تساں وی میری جاننے ہو تے باقی سننے والے وی جاننے ہی ہے۔ میں جڑی گل بانی، میں سٹیجے پر کھانا، پچھوں کنڈی ہور گلاں پہنچ جانا۔ کوئی ضروری نہیں بھئی کسے نے خلاف ہی بندہ لگا رہا ہے۔ تو اس بارے میں جے تساں کوئی شک ہے تو اس کی طرح کڈی سکو۔ اساں جڑی گل بانی، میں روبرو پائی نا۔ بھاویں کسے چنگی لگا یا مندی لگا۔ پچھوں کنڈی کس واسطے پاؤ؟ تو شعر دوستاں جڑا ہے علی اکبر صاحب صاحب نا۔ تیرے نال بار خدا۔ اڈے چڑھنے نیاں سنائی سکنے تو اساں وی بند کرائے تے سارے کوئی نہیں، کوئی کٹھے بہت نہیں کرے۔ تیرے نال وار خداوندا، ورنہ جنت دا کھیر توں پی کریے۔ تو صاحب بڑی خوبصورت گل کیتی کہ بندے گل کرنی کرے تو بندہ بندے نے سامنے گل کرے تو اس کی خوبصورتی ہوتی ہے۔ میں اس چیز نا عادی نہیں ہاں کہ میں کسے نی کنڈی پچھوں گل کراں۔ تو میں بھی شر صاحب اس چیز نا عادی نہیں ہاں کہ میں کسے نے کپڑے لاہی ہونا یا کسے نا راز فاش کری ہونا۔ ویسے بندے وہ اس پیڑا وچ بیٹھے جنہاں نال کئی تساں گفتگو کرنے رہے ہو۔ میں ٹھالی سکنا انہاں کی۔ رہیا سوال، کوئی شک نہیں، تساں ساڑے بھائی ہو، یہ گلاں پیڑا نہیں آئیاں۔ ایتھے ہونا تے مزہ بھی ہونا۔ تے جے میں کلر جائی کوئی گل باں، میں بڑے کوہ کپی تے آیا ڈگار شہر وچ۔ اتھے گل نہیں، اتھے جڑی رہیا وہ مزہ کرنی۔ تو بڑی خوبصورت جی گل بابا جمیل قلندر دسنے پیا، آخنے، یہ تیرے ہتھ تیری تقدیر تیری، یہ میرے ہتھ بس تیری تحریر تیری۔ عرض یہ ہے کہ میں پہلے گل کیتی کہ میں گل کرنا روبرو۔ اگر تساں کی کسے دوستا بائی یہ گل، تو تساں برسر محفل اس کی ٹھالو، اگر میں غلط بائی ہوسی، تو میں اس کی معذرت کرساں۔ تو سرکار علی کرم اللہ وجہہ کریم نا ایک قول پاک ہے کہ جس محفل وچ تساں نے دوستاں نی بے عزتی ہونی ہے، تساں کول دو چوائساں ہونیاں، یا وہ محفل چھوڑ دیو یا اس کی دوست کی چھوڑ دیو۔ وہ کہڑے دوست ہے جڑے تساں نیاں بدخواہیاں ساڑے کول سنے، تساں بانے تے گئے، ساڑے نال کیاں بھی رسی رہے پھر؟ پتہ کو، یہ جی گل نہیں، اساں شرفان ہاں، بے شمار، اے نہ میں آخنا کہ میں کوئی بھارساں ہاں بہت بڑا، لیکن بے شمار غلطیاں کوتاہیاں میرے کول بھی ہو جانیاں، میں اس چیز نا اعتراف کرنا، تساں کول بھی بارہا واری ہو جانیاں ہو سکدیاں۔ ایسی بات نہیں۔ تے جے کوئی ایسی کوئی تساں نے سنگی ہے، وہ کہڑے سنگی ہے جڑے دوستاں نی بدخواہیاں سنی تے بھی تساں نے دوست نے تے ساڑے بھی دوست نے؟ کیوں شاہ جی؟ ایہہ دوستی نی ایہہ روایت ہے یا ایہہ ریت ہے؟ انہاں ماڑے منہ پر کیاں نہیں آخیا، چوہدری صاحب، تساں کیوں گل کرنے ہو؟ انہاں نے منہ پر جائی گل کرو۔ باؤ نا، تساں میں پہلے محفل اس نے تو علاوہ مرزا صاحب اس چیز نے گواہ ہے، اساں ایک جائی نے رہن والے ہاں۔ تساں نے بزرگ، اللہ تعالیٰ انہاں نے مقامات بلند فرمائے۔ انہاں نے ایک انجمن سی، اس نے میں جنرل سیکرٹری رہیا، مطلب تساں نے بزرگاں تو بھی ساڑے تساں نے تعلق ہسنے پئے۔ بابا جمیل قلندر صاحب نال بڑے بھائی موجود ہے، الفت سانول صاحب، 20، 25 بھائی، 24، 25 سال تو انہاں نال بھی محبتاں آئیاں، تساں نال بھی میرا محبتاں آئیاں۔ ایہہ گل تساں سٹیج تو ہٹی تے بھی مجھے فونے پر بھی کری سکنے سو۔ ایہہ گل تساں ماڑے نال فونے پر کری سکنے سو کہ میں تساں کی بڑا بھرا مننا ہاں، تے تساں ایہہ گل فلانے بندے کی بائی، جس فلانے کی بائی اس کی سامنے آنا ہونا۔ تے جے کدے میں بائی، میں معذرت کرساں، اس نے کیہڑی گل ہے؟ بھائی، جدوں میں تساں کی بھائی آخنا، تے میں معذرت کری کرساں، ایسی کوئی گل نہیں۔ تساں بھائی ہو، اج بھی ماڑے بھائی ہو، کل بھی ہو تے کل بھی رہسو، ایسی کوئی بات نہیں۔ کیونکہ اساں نا رشتہ تساں نال اج نا نہیں، لوکاں تو کری رہیا۔ تے اساں اس شیرخانی نی خاطر کدے بھی ایسے رشتے نہ توڑنا چاہنے ہاں، نہ ایسے نکمے رشتے بنانے چاہنے ہاں جنہیں دوستی نی وفا نی بو ہی نہ ہوئے۔ تو شعر تساں نظر ہے۔ آنا سجنا روندے ترسدے نین وچ نال۔ بھائی کس گلوں؟ روندے ترسدے نین وچ ہردم۔ ہوسی کدوں دیدار خدا۔ درد لہو جگر وچ چھوڑیا نہیں، درداں تو بیمار خدا۔ ایہہ کیہڑے کم احمد جڑا، ایہہ تم بن جنت اصل میں اگے عرض کری چکیا کہ میں اس چیز نا عادی نہ کہ میں کسے نا پردہ فاش کراں۔ چوہدری صاحب، اگر تساں اتھے ایک پردے وچ یہ گلاں پائیاں، تساں چوکا جی جنے بیٹھے، ایک گل بھی آخی چھوڑی تساں کی کہ چوہدری صاحب، میں بھی اتھے ہی ساں۔ جتھے نی تساں گل بانے ہو، میں بھی اتھے ہی ساں۔ تے پھر اتھے گل منی جائی جانی، منی جانی۔ اس نے وچ کوئی بے دریغ میں آخنا بے ساختہ طور پر بندے کی ایکسپٹ کرنا چاہیے۔ انسان آ، انسان کولوں غلطی ہونی، کوئی ایڈی بڑی گل کوئی نہیں۔ جڑا غلطی کری تے اس نے پر ڈٹ جائے، وہ تو انسان ہے ہی نہیں، وہ تو شیطان ہے۔ غلطی کری پر غلطی پر نادم ہونا، اے انسان نے کمالات ہونے، انسان نی معراج اس نے وچ ہے۔ کوئی اتنی بڑی گل کو نہیں۔ چلو تساں بھائی گئے ہو، تساں تساں معاف کری۔ تساں جڑا ترا بلند ہونا، تساں کری گئے ہو۔ پر ایک ہور گل، مرزا صاحب، اے ہن تساں سو معذرت کرنا میں۔ جی لالا۔ اے جڑا شعر چوہدری صاحب پیش کیتا، اس طرح نہ کرسو۔ اے دو رگی چال نہ چلسو۔ ماڑے بھرا ہو، میں منڈیاں پر کہا، تساں اے گل پائی لیو، میں چائی پا لیا۔ گل اے ہے بھئی، اے جڑا شعر چوہدری صاحب پیش کیتا، اے بارگاہ ایزدی نے اندر التجا ہی ہے کہ ہوسی کدوں دیدار خداوندا۔ اے التجا ہی ہے، اے آدمیت نی معراج نہیں۔ میں عرض کیتا سی، بھئی تیرے ہتھ تحریر تقدیر تیری، میرے ہتھ بس تیری تحریر دے ہتھ۔ او جے تو سید قلندر صیاد بھی تو شمشیر ہتھ تیرے شمشیر دے ہتھ۔ اگے سرکار آخنے، اے اتھے نی گل میں دسنا ہوں۔ معذرت نال۔ ہن تساں بولن نہ دینا، تساں اپنی سیٹ پر پیو۔ سرکار آخنے، اے جیہڑی میری قسمت نی تختی ہے نا، اے اس داور نے ہتھ اچ ہی ہے جیہڑا انصاف کرنے والا منصف آ۔ دست داور میں لوح جبیں میری، یہ مہتر بھی نہیں، تسکین بھی نہیں۔ اے دل و جان دل یار دیدار بھی نہیں۔ اے رونق نگاہ بھی رنگین بھی نہیں۔ اصل گل اے ہے، حافظ ہور اے گل آخنے بھئی میں اے نہ چاہنا کسے نا پردہ لہی جائے، تے جس نی گل بائی نے اس نا کیہڑا پردہ رہیا؟ کوئی فلانے بندے کے ناں نہیں کیتا نے، پر ایک دوست ہے بھائی، دوستا کی تے پتہ ہی ہے، یا تساں کی پتہ یا نہیں پتہ، یا اللہ کی پتہ۔ گل اے بھی پتہ نہیں ہے نا۔ جے اس نے لانے تو دیر کے، اس کے بعد سارا صاحب ہوئی گیا۔ اس کے بعد وہ کشتی پر سوار ہے نا پورے۔ تے بادشاہ، ایک بندہ اتھے بیٹھا، اس نے بادشاہ سلامت، تساں نی کڑی سنیا کوئی نکلی گئی۔ تے وہ بیچارہ خاموش ہوئی گیا۔ جڑا اوپر پور بننے لگا تے پار گئے تو وہ کھڑے ہوئے تے آخنا میں مذاق کی نہیں۔ بادشاہ کو جواب دیتا، اس نے گل اے ہے، تہاڑی مذاق سی، لیکن ہے کہ ماری ہور نکلی گئی۔ بھائی، جے تساں اس نا پردہ ماڑا نہیں رکھیا، اس نا کیا رکھیا؟ جے اس نا رکھیا، ساڑا کیا رکھیا؟ یا گل باہر نا، یا گلا کی بالکل واضح کر سکو۔ صیغہ راز اس کی آخنے کہ اساں باہر بھی ملے ہاں، کتنی دیر گپ شپ ہوئی۔ علاوہ ازیں بھی اساں گپ شپ فونا پر ہونی رہی۔ تساں اس ویلے بھائی سمجھا کہ تساں بڑے بھرا ہو، یہ گل فلانی محفل وچ کیتی۔ میں پہلے عرض کیتی، اگر میں کیتی ہونی، میں بس سر اسٹیج بھی معافی منگنے سے عرض، میں فونے پر ہی منگی تھا۔ ایسی گل نہیں۔ وہ ڈٹ جانے والے لوکاں وچ اساں اس طرح نا، جڑے غلطی پر ڈٹی جانے۔ تو شعر ویسے ہی معاف کرنے تو او نہ معاف کرن، میں تاں بھی معافی منگائی، ایسی گل نہیں۔ تو شعر چند ایک، بابا پٹھوار جمیل قلندر صاحب نے دوستاں گزارے۔ بھائی تقدیر اس کاتب ازل نے ہتھ ہے، قلم اس نے ہتھ ہے، لیکن جو کچھ اس مقدر وچ لکھیا، انہیں پیش کرنا۔ تو بڑے مقدر وچ اس کا لکھیا۔ تو سرکار نی بڑی خوبصورت گل ہے۔ اݨ سجنا دعوت دکھاں دی میرے غریب خانے، دعوت دکھاں دی میرے غریب خانے، کلی درداں دی تانے کشتاں غم دیے۔ اے ہو گئے لوٹ چلے میرے۔ اے باندر گناہ دا بالن طوفان آندے۔ آ دریا، تیرے بنا میں جگر کباب ہویا۔ تیرے بنا میں جگر کباب ہویا۔ دسترخوان آئیاں سجے غم دیے۔ یہ سب تو کلمہ قلندر پر ختم کرنا۔ یہ لوگ یہ قلم چھوڑیے دیوان دیے۔ میرے دوستو، گل اے ہے، اے ساڑا روز نا ریڑکا آیا۔ اس نے کوئی 5 سالہ الیکشن نہیں ہونا، خان ظفر خان صاحب بھی غالباً تشریف رکھنے۔ الیکشن اچھنے سیاسی لوکاں نے 5 سالاں سوں بعد۔ اے اساں ہر تریے دن کٹھے ہونے آں۔ تے چوہدری صاحب، جیڑی گل میں اگے عرض کری چکیا بھئی، انسان آ، انسان کولوں غلطی ہونی ہے، کوئی ایڈی بڑی گل نہیں۔ او گل ہو گئی، میں اس کی ختم کری چھوڑیا، کوئی ہور گل کری، اس گل کی چھوڑ دیو۔ صرف اے تساں کی احساس کرانا ضروری سی، کیونکہ میں تساں سوں عمروں وی چھوٹا ہاں، عقلوں چھوٹا ہاں، علموں چھوٹا ہاں، ہر حوالے نال تساں نالوں گھٹ ہاں، تساں نا تجربہ زیادہ، تجربہ عمر نال ہونا۔ تے جیڑے تجربہ یافتہ لوگ ہونے، پڑھے لکھے لوگ ہونے، باشعور فہم و فراست رکھن والے لوگ ہونے، او ایسی گفتگو سوں اجتناب برتنے ہونے۔ جی ہسنے ہو، کھیڈنے ہو، محبتاں نال، خلوص نال میں تساں کی اے گلاں آکھیاں جیڑیاں آکھیاں۔ اے کوئی شکوہ شکایت نہیں یا کوئی تساں کی کوئی دکھا مندے نال نہیں، خوشی خواہشاں نال ہی گلاں آکھیاں۔ تو ہوئی سکنا کوئی تساں نی سیٹا پر کوئی ہور بندہ بیٹھا ہونا تے اس طرح آکھنا بھی نہ سا میں، پھر ماڑا سٹائل کوئی ہور ہے۔ ہاں۔ گل ہونی پی حاصل فخر فضاواں دے روپ دا میں۔ آسمان نہیں، جے میں زمین بھی نہیں، جے میں ایڈا اچا نہ نا تے ایڈا نیواں بھی نہ۔ اس مالک مکی خاص مقام دیتا، اس معراج تے کھڑیا سی۔ کس طرح؟ اے سوال آ چوہدری صاحب پر۔ سوال کرنے پہ بابا جمیل قلندر آخنے، انا میلیا، کیا عروج و زوال دی داستان دا، کیا عروج و زوال دی داستان دا، موضوع سخن نہیں تے عنوان بھی نہیں۔ کیا عروج و زوال دی داستان دا، کیا عروج و زوال دی داستان دا، اے موضوع سخن نہیں تے عنوان ہی نہیں۔ اور سجنا بول بول تحت الثریٰ دے سینے۔ بول تحت الثریٰ دے سینے۔ بیان دی نہیں۔ ہن مرزا صاحب او مقامات کہ کتھے کتھے، کیڑے کیڑے، کیڑی کیڑی حالت وچ کیڑا کیڑا معراج ہے۔ قطرہ، ہائے، قطرہ طفل جوانی وچ پے۔ او ستارہ، او نور نا ذرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نی پیشانی جبریل امین کی تکیا تے حیران رہ گئے۔ تے جے کدے طفل نا عروج تکاں، طفل نا معراج تکاں، تو سلیمان پیغمبر 6 برس نی عمر وچ وی او گلاں کیتیاں، جڑیاں داؤد علیہ الصلوٰۃ والسلام نے کی وی، انہاں کی وی پریشان کر دیتا، انہاں حیران کر دیتا کہ 6 برس نا میرا بیٹا کیسی گفتگو کر رہا۔ جڑیاں گلاں میرے علم وچ نہیں، او میرا 6 برس نا بیٹا سلیمان کر رہا۔ تے جوانی نے عالم وچ او عروج و کمالات وی نہ سکنا تے پیری نے تے تھئی۔ قطرہ طفل جوانی وچ پر اکو ذات اقدس ہے کہ جس نے صدقے نال ساریاں کی کمالات حاصل ہوئے، ساریاں کی معراج حاصل ہوئے۔ کس طرح؟ میم، میم قلندر تقسیم منفی۔ یہ جڑی تقسیم ہوئی نا، ہائے، یہ اس محمد نے میم نا صدقہ۔ میم، میم قلندر تقسیم منفی، کہ محکمہ نہیں، باقی زبان کوئی نہیں۔ علامہ صاحب سرکار نے کیا فرمایا کہ طلسم بود و عدم کہ جس کا نام ہے آدم، خدا قرار ہے قادر نہیں ہے اس پہ سخن۔ زمانہ صبح ازل سے رہا ہے، طلسم بود و عدم کہ جس کا نام ہے آدم، زمانہ صبح ازل سے رہا ہے محو سفر، اور یہ اس کی تگ و دو سے ہو سکا نہ کہن۔ اگر تجھے نہ ہو الجھن تو کھول کر یہ کہہ دوں کہ وجود حضرت انسان نہ روح ہے نہ بدن۔ عطا ہوا بیاں ایسا مجھ کو رنگیں بیانوں میں، بام عرش کے طائر بھی ہیں ہم زبانوں میں۔ اپنے سخن میں لذت فریاد پیدا کر، تو زمیں پر ہو اور تیری داستان ہو آسمانوں میں۔ نہ سمجھو کہ تم مٹ جاؤ گے شہر والو، تمہاری داستان تک نہ ہوگی داستان۔ ایک شعر قائم قلندر سرکار نا دوست نظر ہے۔ آنا بیلیا، پتہ لگے نہ وچ دماغ میرے۔ پتہ لگے نہ وچ دماغ میرے، بھئی روز ازل دی میرے خدا پیا۔ پیا گمنا آب چشم پینے، میرا دامن نال گناہ بھریا۔ خوبصورت خیال چوہدری صاحب تساں نی نذر کیتا۔ مرزا صاحب نے حکم نے مطابق انہاں نی من منشا نی گفتگو اساں تساں نے سامنے رکھی۔ ہن ہک گل میں اپنی ذاتی مرضی نال اج نے دور نا جڑا آدم نا بیٹا زوال پذیر ہویا اس نے، تے اس نی بارگاہ نے اندر، بارگاہ اس دی وچ ہی گفتگو ہی ہے۔ دائم اقبال گجراتی فرمانے، بڑے خوبصورت انداز نال سرکار دسنے دا آخنا ہے۔ ہاں بیلیا، ربا گلے دی گل نہیں معاف کرنا۔ اے ربا، گلے دی گل نہیں معاف کرنا۔ تیرا کدھر اشرف شاہ زہوریا۔ کیڑا آدم؟ ربا گلے دی گل نہیں معاف کرنا۔ تیرا کدھر اشرف شاہ زہوریا۔ کیڑا آدم؟ جس دے وچ توں پھونکی سی روح اپنی، تیرا پہلا او نواں لہوریا۔ سن زوجہ جنوں ماریا ای چک گئے تے، اے تے اس دی جا اولاد ساری۔ کسا دی جا، کس دی جا؟ او جنوں کیتے سجود ملائکہ نے، اے اوہے آدم یا کوئی ہور آدم؟ نبی، ولی، شہید، اولاد کس دی؟ آدم یا اس دی عشق کوئی نہیں۔ او کیوں؟ کہ امن و عیاشی دا بیڑا ڈوب کے پایا فسق و فجور دا شور یارا۔ ہک ہے میری پچھان تے پیا پانی، یا مڑ شکل ہی اس دی بگڑ گئی ہے۔ او کیوں؟ آدم نوش آدم، آدم چور آدم، آدم مار آدم، آدم خور آدم۔ لیکن سرکار آخنے، کنج مانجھ دھوئی کنجی تے، کنج مانجھ کہ حور و غلمان مکھڑے، آن پے پنجرے وچ جنت۔ لاشاں کھا رہے نی، لاشاں کھا رہے نی۔ او جیدا تاں تے اے بے غسل بے کفن بے گور۔ او جے آدم، جے آدم نوں میرے خدا بندہ قبضہ دتا ای شاید خدائی دا۔ کیسے آدم کی؟ دائم چاند تے کردا ای چاند ماری۔ دائم چاند تے کردا ای چاند ماری۔ اے چکور میرا چور آدم۔ ایک دو شعر۔ تو نعیم صاحب سرکار نے یہ فرمایا کہ خاکی پتلا آپ طبیب اپنا، اپنی نبض رکھے۔ بھلن بریاں، بے خوریاں، بے دوریاں دے گھر، اپنی خودی دا راز الاپ رکھے۔ اے دا کم کیویں کیاں کسے دیاں، بندہ ایویں نہ پیا کسے دے پاک رکھے۔ اس گل دے وچ گل دائم بندہ ویکھے تے اپنا ہاتھ رکھے۔ تو دو ترے ایک شعر بڑے بھائی چوہدری عبدالغفار صاحب چلا یار تو، تے میرے بھائی پرویز بھٹی صاحب خیری والا، تے میرے عزیز چوہدری یاسر آف ترقی، انہاں نے فرمائش تے شعر حضور غوث اعظم نی شان ہے۔ تو سرکار نے اپنی کتاب فیوض یزدانی لکھائی تے نقل فرمایا کہ جس بندے صدقِ دل نال میرا نام کیتا، اور صدقِ دل نال جڑا میرا منن والا ہے، اس اگر ایک باری بھی میرا نام محبت نال کیتا، تو جس لے وہ اس دنیا کی چھوڑ کے قبر ہی جاسی، میں اس نے گناہ پیراں والے پاسوں سجیاں کھبیاں دے کے دور کرنا۔ اس وقت اس کی یہ پتہ لگسی کہ میرے رب نے مجھے کتنی طاقت بخشی۔ تو شعر دوستاں نے ذرا پیر برک شاہ صاحب رحمۃ اللہ علیہ سرکار نا، انہاں بھائیاں نے فرمائش کی۔ انا غوث پاک صاحبزادی نا، غوث پاک صاحبزادی نا، سکہ دور توڑی تیرا چل آئی۔ حافظ صاحب، چوہدری رشید صاحب، اگے آدمیت اور انسانیت نے عروج نے حوالے نال دوستاں دو دو چار چار شعر پڑھے۔ کچھ دوستاں نی خواہش بھی ہے، شان اولیاء تھوڑی دیر بعد پڑھو، اس تو پہلے معاشرے نی اصلاح واسطے کوئی دو دو چار چار شعر اچھے جامع۔ میں دو شعر تساں نے اگے رکھنا، انہاں کی سامنے رکھی تے معاشرے نی اصلاح واسطے، جس نے چ اساں ساریاں نی اصلاح ہوئے۔ دو شعر جڑے میں اگے رکھنا ہاں طارق خاموش صاحب نے کہ عیب دوجے دے لبھن دا کی فائدہ، عیب دوجے دے لبھن دا کی فائدہ، داغ اپنے دامن دے دھویا کر توں۔ بڑے سادہ لفظ، ہر بندے کی سمجھ اچھنے والے۔ عیب دوجے دے لبھن دا کی فائدہ، داغ اپنے دامن دے دھویا کر توں۔ جاگ جاگ کے رات دے پہر پچھلے، کیتے ہوئے گناہواں پہ رویا کر۔ حرف سچے موتی ڈھونڈ کے تے، لڑی لڑی تابندہ پرویا کر توں۔ کنک کٹنا چاہے خاموش جے کر، کنک جئی کماد نہ بویا کر توں۔ معاشرے نی اصلاح۔ دوا شعر ہے، عجب زمانے دا دور آیا، عجب زمانے دا دور آیا، انسانیت بھی خالی انسان بیٹھے۔ بڑا قابل غور ہے۔ عجب زمانے دا دور آیا، انسانیت بھی خالی انسان بیٹھے۔ سینے جنہاں دے درد نہیں دوسرے لئی، نفسا نفسی دی کھول دکان بیٹھے۔ مظلوماں دے مال پہ نظر دھر کے، خون خوار درندے ہر آن بیٹھے۔ عزت قوم دی بیچ خاموش کہندا، بے خبر کیسے حکمران بیٹھے۔ معاشرے نی اصلاح، کیونکہ ساڑی ضرورت ہے۔ بڑی مہربانی۔ ہوئی گئی، بس اینڈ کریے۔ چوہدری صاحب، اج نسل نہ دینا، اج اذاناں دیاں پروگرام ہوسی۔ اج کدے تو سارے بھرا دوست محبتاں نال بہی تے سنو۔ اس دوئے انشاءاللہ حاضر ہیں، انہیں نسل نہ دینا میں آ جانا۔ ہاں۔ تے سراں تھوڑیاں جیاں ہن کیا کر رہی ہے؟ کیا آپ نے جو کر لئی؟ اللہ بسم اللہ۔ رکھو جی زوروں۔ انور فراق قریشی سرکار نی شعر نا ایک مصرع سی کہ اے انسان، تو اسفل سے گزر گیا۔ اے انسان، تو اسفل سے گزر رہیا، میں کمال آکھاں یا زوال آکھاں؟ او اڈنا پراں نال انور کمال کیڑا، بن پراں اڈے تاں کمال آکھاں۔ تو میرے دوستو، الحاج محراب خاور صاحب سرکار نی بڑی خوبصورت دیوان۔ جناب بڑے پیارے انداز نال فرمانے۔ اے ساڑے بھائی چوہدری ناصر صاحب جڑے چندرانہ توں تشریف فرما ہوئے، نارا مٹور نال تعلق، اور سید قمر شاہ صاحب جنڈیاں۔ ساڑے بھائی جناب رمضان صاحب، خالد صاحب ملوٹ نال تعلق، اور راجہ قاصد صاحب، راجہ شاہد صاحب، راجہ شباب صاحب۔ کوشش کرساں اساں تساں دوستاں پرانیاں جڑیاں چوائساں خواہشاں ہیاں، اساں او بھی پوریاں کرساں۔ خاور سرکار فرمانے دا آخنا ہے، گاہ اچی پرواز نہ کرن والے، گاہ اچی پرواز نہ کرن والے، مقدمات دی اندر عذاب رہے۔ اے نا خدائی سی جنہاں دا حق بننا۔ اے روٹے کھاندے لوگ عذاب رہے۔ رانا صاحب، ساڑے ہسپتال پہنچ گیا سا۔ تے بچے نی کوئی شادی آ گئی۔ تے گھروں بیرا ایہہ گل آخنا آ وے کہ مانیاں، تیل، مہندی، ایہہ ساریاں رسماں میں پوریاں کرساں۔ اس آخیا، پترا، تو جنے آخیا، گل ایہہ ہے، بھئی تنخواہ وی حسابے نی ہے ماڑی، تے جے رسماں پوریاں ہوئیاں تے ماڑا کیا بنسی؟ اس آخیا، اے میکی نہیں پتا بھائی، تو کتھوں ادھار گھن، جو کوئی مرضی کر، پر اے پوریاں ساریاں کرساں۔ او جنے کول ادھار شدھار منگیا، دوستاں سنگیاں کولوں۔ جلے کوئی شادی مکی نا، پہلے ہوئے بیٹھے، تے بڑا او لکا ہی ہتھ رکھی تے آئے لمبی ساری کری تے بیٹھا گیا۔ تے زنانی پچھنی کہ کیا لکا کی درد ہے؟ او گھڑی گھڑی اس کی